ओ यार साहबा तो बड़े अजीब हैं, साहबा तो बड़े अजीब हैं। मैंने कुरान पढ़ा है दोस्तों, तवज्जो मेरी तरफ। ओ सिपाहियों देखो आज कुरान करीम साहबा के बारे में क्या कहता है। मैंने कुरान पढ़ा, अल्लाह की कसम जब किसी नबी से कोई ऐसी बात सरजाद होती है, परवरदगार आलम नबी का नोटिस ले लेता है। लेकिन जब किसी साहबी से कोई ऐसी बात सरजाद हुई जिससे दीन को नुकसान हुआ, रब ने नोटिस नहीं लिया। अल्लाह अकबर, खुदा उस सहाबा किराम का वकील सफाई बन गया। मिसाल के तौर पर हुजूर आले सलातु सलाम को ले लें, बाकी छोड़ें। नबी आले सलातु सलाम पर कुफार और मुशरिकीन, मक्का के खान, मक्का के जागीरदार, मक्का के सरबादार, मक्का के नवाब ये एतराज किया करते थे। ओ जी मुझ दिल आखते आवा तुसों को बैठा, तुसा नाल गला करा, अपने दुख सुख तुसों को सुनावा, अपने इश्कालात ते इजाला करा। लेकिन के करा, असी मक्के दे खान हाँ, मक्के दे नवाब हाँ, मक्के दे जागीरदार हाँ। ये जड़े मक्के दे कुरैशी आसे ना, ये मक्के दे जागीरदार आसे, खान आसे, उत्थे मक्के दे नवाब आसे, अबू जाल, अबू लहब, उतवा, शेबा। अल्लाह अकबर, वरे के करा, ये जदू तुसा को लाने हैं, तुसा सुन ये बकरियां चारना आला आजड़ी अबू हुरैरा अपनी कसा तले बाड़े दौंदा। इस पासे तुसा सुन गुलाम बिलाल बिठाले दौंदा, उधर सलमान फारसी, और जड़ा इत्था दा रहने वाला ही नहीं, और फारस तू चल के आए, ये तुसा कोल बैठे दौंदे, ते असी भी आके इन दे बराबर बैठ चुला। ये गल जरा एक चंगी नहीं, कदे तुसी असा हस्ते खवास ता कनी हलका, किस ता जमात नाल गए हो, टाइम लाया कि नहीं लाया, लांदे करो। उत्थे भी एक ख्वास ता हल्का होंदा, ख्वास खान होने बड़े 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 टैडा आले, बड़िया बड़िया गड्डिया आले, BMW, पिजारो, फलां फलां, उन आस्ते कनी हल्का होंदा है। VVIP हल्का, VVIP खासा दे खास। अल्लाह अकबर, या रसूल अल्लाह अगर आप हमारे लिए भी इलादा हल्का कायम करें, असी भी तुसा कोल आवा। हजूर ने फरमाया ये नहीं हो सकता, ये दरबार मोहम्मद है। आगे के खुला है, ये दरबार मोहम्मद है, खुला है, आए जिसका जी चाहे, आए जिसका जी चाहे, आए जिसका जी चाहे। एक ही सफ में खड़े हुए महमूदो अयाज, और न कोई बंदा रहा ना बंदा नवाज। आओ बराबर बैठना पड़ेगा, खवास का कोई हल्का नहीं है। उन्हें आखिया जी फिर असी तई ते ना आंदे, असी ए नहीं आखे ना आखते, असी तई ते ना आंदे। एक बारी नबी अलैहिस्सलाम को कला देखे, उन्हें सुन हुजूर कहीं अकेले थे, दौड़ते आए, अबू जाल डांड की थी, अबू लाभ थे, ओ अबू लाभा सा के गल है, खा आज नबी अलैहिस्सलाम का लेन ओए, नाल अबू हुरैरा नी, सलमान फारसी नी, और बिलाल भी नजर नहीं आता। आले जुलो, आओ जुलते हैं ना, जरा गप शप करते हैं। उतवा शेबा जी काग रू टें टें कर दें ना, तो सारे काग ये अपने कागा को बंद कर, ए एक अस्त लाए दे खालद मामा, खालू मामा कुछ है ऐ किड़ी जाइए, माशाल्लाह तो पुरानी मुंडी है। हाय हाय हाय, यकीन करो तुसा ना कहता ना मुको इस ते वालद दी याद आ गई यार, के जी मोहब्बत करता असा मौलविया ना उलमा ना, अजीब इंसान। मैं जबोड़ी पढ़ा ना दे पारो जय तो
مجھ تیز ٹورا نا اگے ہو تو پیچھے میں تو سارے رات خدا دی قسم دین دیاں گلاں دوئی کوئی گل نہ کردا سا تے کوئی قسم مولویہ دے خلاف جدو گل کردا سا نا تے اٹھ کے ماؤ تے لگدا سا سا اسی ویلے اج خدا سن دیکھو نا اے مولوی عبد الصبور نی جڑے لوگ علماء نال محبت کرن نا خدا ان دے ان دیاں اولادیاں کو علم عطا کر چھڑ دے ہاں اللہ اکبر کہنے لگے آؤ آج محمد مصطفیٰ اکیلے آئے بیٹھے ٹیر لگ گئے او بڑے کرو فر کے ساتھ حضور صلی اللہ علیہ وسلم دل میں خوش ہوئے اونا ہے خنزیر آ گئے نا تو چلو مت کے پتہ نہ کو گل سمجھی آج این مڑے سکن تے ان دی جانم جنت میں بدل جلے ہے آئے تو صحیح میرے قریب قریب آئے آسے نبی علیہ السلام دے سکے بول دے نا تسی کی چپ ہو گئے ہو تسی غلام نبی شاہ صاحب کوئی سکا سمجھ دو نبی علیہ السلام دا اور ابو لہب بھی سکا سا سکے آسے کہ نہ آسے سکے آسے ہاں چچا آسا نا اللہ ہو لیکن کلمہ نہیں پڑھیا اور سکا ہونا نال کام نہیں ٹردا جتنے تک ایمان نہ آنے کلمہ نہ پڑھے کلمہ پڑھ کے پہلے صحابی بن سی پھر حضور علیہ الصلوۃ والسلام دی آل میں داخل ہو سی دیکھے نہیں نوح علیہ السلام دا پتر کنان نوح علیہ السلام دا پتر آسا کہ نہ آسا بھائی بیٹا تھا اور پیغمبر آواز دیتے کیا فرماتے یا بنی ارکب معنا یا بنی ارکب معنا او بیٹے آؤ ہمارے ساتھ سوار ہو جاؤ یا بنی ارکب معنا اے بیٹے آؤ ہمارے ساتھ سوار ہو جاؤ آگے سے بیٹا کہتے صحابی الا جبل یاسمنی من الماء صحابی الا جبل یاسمنی من الماء ابا جان مجھے اپنے ساتھ کیوں سوار کر رہے ہیں نوح علیہ السلام فرماتے ہیں بیٹے آ میرے ساتھ سوار ہو جا طوفان آئے گا لوگ برباد ہو جائیں گے بیٹا کہتے او پیا تو تے کتنے عرصے تو آتے طوفان آسی اتھے تے بارشاں دی ایک کنی بھی نہیں بری پہلے تے طوفان آندا ہی نہیں اتھے تے لوگوں کو پینے واسطے پانی نہیں تھاندا تے تو آتے طوفان آسی پہلے تے آندا ہی نہیں کدے آ بھی گیا صحابی الا جبل یاسمنی من الماء میں اوپر پہاڑ کی چوٹی پہ چڑھ کے اپنے آپ کو بچا لوں گا اللہ اکبر میں پہاڑ پہ چڑھ جاؤں گا میں پہاڑا تے چڑھ جلسا چوٹی دے جلتا رہ سا او پڑی دی دندی دے جل کے بیٹھ جلسا لیکن پیا تڑے نال کشتی بھی نہ بیٹھتا صحابی الا جبل یاسمنی من الماء نوح علیہ السلام فرماتے ہیں قالا قالا لازم اليوم من امر اللہ او میرے بیٹے او میرے بیٹے او مڑے پترا لازم اليوم من امر اللہ او خدا دا عذاب جدو آ دے تے پہاڑ نہیں بچا اکتے چوٹیاں نہیں بچا اکتیاں اونچیاں جگہیں نہیں بچا اکتیاں لا عاصم اليوم من امر اللہ آگے قرآن کہتا ہے وحال بینہم الموج قاری الصبور آیتیں اسی طرح نا مولی امجد صاحب حضرات اللہ اکبر قاری خلیل صاحب تسی ماشاءاللہ بڑے پکے قاری ہو تیاں تبابیاں سنے پھولا سن کو چون کے دے دعا کرو خدا کرے ادھر یار ہوئے اللہ اکبر
अल्लाह अकबर अल्लाह अकबर, अल्लाह खैर करे, पैसे देते ना कि चेक वही ये पता नहीं कोई थोड़े तो सड़े ना जी के जिस पैसे देते रहे खैर नहीं अल्लाह अब्बा जान पहले तो तूफान आता ही नहीं, अगर आ भी गया तो मैं पहाड़ की चोटी पे चढ़ जाऊंगा। अल्लाह का कुरान क्या कहते हैं, قال لا عاصم اليوم من امر الله اللہ اکبر اللہ اکبر اللہ پاک ارشاد فرماتے ہیں وحال بینہم الموج وحال بینہم الموج فکان من المغرقین اللہ پاک ارشاد فرماتے ہیں باپ اور بیٹے کے درمیان گفتگو جاری ہے وحال بینہم الموج اللہ پاک فرماتے ہیں پی پتر نال گل کر دے تے پتر پیو کو جواب دیں دے گلن دا آپس میں بات چیت جاری ہے وحال بینہم الموج فکان من المغرقین اللہ پاک فرماتے ہیں پانی کا ایک تھپیڑا آتا ہے کنان کو اپنی لپیٹ میں لے لیتا ہے گلن کر دیا کر دیا نوح علیہ السلام دے دیکھتے ہیں دیکھتے ہیں پتر ڈبکیاں کھانا لگ گیا آخر پے ہے نا یار پے ہوئے پتر کو ڈب دیا دیکھتے ہیں اور پانیاں پہ ڈبکیاں کھانے دیکھتے ہیں پھر صبر نہیں ہوندا ایک خونی رشتہ بڑا زبردست رشتہ ہوندا ہے پیغمبر نے اپنے بیٹے کو ڈوبتے ہوئے دیکھا ہاتھ بلند کر دیئے کیا کہتے ہیں اے میرے پروردگار اے میرے رب ان ابنی من اہلی ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین اے میرے رب ان ابنی من اہلی اے مڑا پتر مڑی آل وچ ہوئے ان ابنی من اہلی اے خدا اے میں دو گلاں تھڑنل کردا تد مڑا پتر تے ڈبو چھڑیا لیکن میں دو گلاں کردا ان ابنی من اہلی اے مڑا پتر وی اے تے مڑی مڑا پتر بھی اے تے مڑی آل بھی اے وان وعدک الحق اللہ تو تے سچے بجو سچے تے مجھے سچے وعدے کر دے وانت احکم الحاکمین اللہ احکم حاکمین احکم اس میں تفضیل دا سیغا احکم الحاکمین او خدایا تو تے بڑا عجیب ہے ربا اے مڑا پتر بھی ہے تے مڑی آل بھی ہے اللہ تد کی ڈبو چھڑیا اللہ تد کی ڈبو چھڑیا اللہ پاک کی طرف سے آواز آئی انہو لیس من اہلک انہو لیس من اہلک پیغمبر نے دو باتیں کی ان ابنی من اہلی خدایا مڑا پتر بھی ہے تے مڑی آل بھی ہے اگو خدا سنے ایک گل کیتی دو نیکیتیاں اللہ پاک نے کیا ارشاد فرمایا انہو لیس من اہلک خدا اینی آخیا کہ پیغمبر پتر تڑا نہیں اللہ سنا آخیا او پیغمبر پتر تے تڑا ہی ہے پر آل تڑی آل تاں بڑھ دا جدو تڑا کلمہ پڑھ چھڑ دا